дуруд бинандагони азиз, субҳи имрӯз 3 май дар Театри давлатии Академияи опера ва балет ба номи Садриддин Айнӣ маҳфили Ҳумоюн бо иштироки чеҳраҳои барҷастаи адабиёти тоҷик Фарзона ва Озарахш баргузор мегардад. Мо ҳайати эҷодии пресс-натиҷаӣ дар ин ҷо ҳастем, то дар ин рӯзи хос ва фаромӯшнашавандаи адабӣ иштирок кунем. Моро ҳамроҳ бошед. маҳфили Ҳумоюн имкони хубест барои ҳаводорони шеру сухан то аз наздик бо ду чеҳраи маъруфи назми тоҷик Фарзона ва Озарахш дидору суҳбат кунанд. Бояд гуфт ки дар доираи ин чорабинии адабӣ рӯнамоии китобҳои тозанашри шоирони маҳбуби кишварамон Фарзона ва Озарахш, Сетор ва ба баҳонаи баҳорон ки дар ҷумҳурии исломии Эрон ба нашр расидаанд, низ баргузор гардид. خوب است. من خیلی دوست دارم دوشنبه مردم فرهنگ زاد دوشنبه رو. شعر تاجیک شعر فارسی است و خواننده ایران هم خواننده شعر تاجیکستان است. خوب است که مثلا در تاجیکستان نشر شد و در ایران هم نشر شد. این کتاب خیلی خرسندم. محتوای این کتاب اگر با یک کلمه بگویم عشق است. نقشه ما دیگر و نقشه بالام دیگر است. مهر انسان دیگر و مهر تعالی دیگر است. فرهنگ ما رو، دنیای ما رو، جامعه ما رو شعر ساخته است. از رودکی سر کرده و از حکیم فردوسی، از شاهنامه سر کرده و تا امروز ما با همین روحیه جامعه ساخته ایم. امروز هم همین خیلی است. امروز هم حکومت تاجیکستان شاهنامه چاپ کرده است و به مردمش هدیه میکنه. یعنی که ادامه دارد. سازنده است شعر، همیشه سازنده است. تا یک نفسی محبت هست، شعر هست و زندگی هست. علامت آن است که اگر شعر اصیل است، شاعر اصیل است، همیشه و در همه جا خواننده و مخلص دارد. صحبت سر این است که سالهای 80 عصر گذشته در خوجند یک حرکتی سر شد برای برگرداندن نام خوجند به اون شهر قدیم. اون وقت لرین آباد نام داشت و در شعرهای فرزانه عزیز درباره خوجند، قیمت این نام و درباره کمال خوجند همیشه اشاره ها میشد. همایون جان نام پسرک من خدا جایش جنت شود. همایون یک فرزند خیلی هم با فرهنگ و با ادب و با هنر ما بود و به نام همایون این محفل را ما پس از درگذشتش تأسیس دادیم و این نام همایون یک رمزی است. پایتخت باید همیشه پایتخت علم و فرهنگ و هنر باشد و محفل همایون اگر در دوشنبه می شود، اگر در ختلان می شود، در بدخشان می شود، در منزلی ما می گذرد، همه جا همایون است. زندگی درجی تو را داند نداند غم مخور، همراهت بار قدمانت نماند غم مخور. حرفی پنهانی دلت را بر کس و ناکس مگو، دوست همرازت شدن تاند نتاند غم مخور. راستی کسی که زحمت بسیار میکشد، جان میکند، برای رسوخی خلق و ملت خون جگر میشود، البته او را قدر میکند. همه آغاز نیکی من زیدیداری نخستینت، به دل چیزی نمی غنجد به غیر یاد شیرینت. سیاهی میزند چشمم زی درد دوریت هر دم، به پیش چشم می آید به جولان موی مشکینت. ای هم نفسان همدم پیغام شمایم، دلنامه نویسی دل خوشنام شمایم.
با درد شما درد کشم، با غمتون غم، هم قسمت شادیم و هم کام شمایم.